medicine and rehabilitation. I am happy and pleased to present and introduce Dr. Sabrien Hamza. She will talk about physiatric intervention and osteoporotic fractures. Sabrien. Show us that. We didn't have it. It's a proud and honor to me to present here today in front of my great professor and colleagues. Special thanks for Professor Dr. Hisham Hamoud for giving me this chance to be here today and present one of the physiatrists and rheumatologists in the Ministry of Health. Thank you very much for all organizing committee and the scientific committee. And let's start our Mr. Chairman, dear audience, our topic today about physiatric intervention and osteoporotic fracture. Why osteoporotic fracture? Osteoporosis is a major public health problem, silent disease until disaster occurs. 24 million persons are affected. Incidence in women is greater than heart attack, stroke, and breast cancer to combine. Wide use and abuse of steroid, and no unique medical treatment. As we know, osteoporosis is a metabolic bone disease, usually occurring with increasing age, and is defined as skeletal disorder characterized by reduced bone mineral density and strength. We have multifactorial genetic and environmental causes as pathogenesis of osteoporosis, and the recent one is oxidative damage to mitochondrial function and cell apoptosis. We have many risk factors for osteoporosis, especially in women, as advanced age, personal history of fractures as in adults, current smoking, low calcium intake. We have generalized osteoporosis, localized osteoporosis, and some anatomical hints about osteoporosis as it occurs in vertebra before they occur in femoral neck. And the remodeling process doesn't result in zero balance after age of 30 to 35 years. We have many predictor factors of fracture risk, and the most important is three: decrease in bone mineral density and age itself, and lower in men than female. Osteoporosis fracture, one of the most important and serious complications of osteoporosis. To serve our penis with the cast. And most common site is spine, mild to severe, causing mild to severe significant kyphoscoliosis, and hip most serious and dangerous, and the rest is good predictor. Hip fracture are primary caused by fall. Fractures, most common type, especially anterior ridge fracture compression. 50% of these fractures can be subclinical, causing loss of vertebral body height, causing by non-trauma or minimal trauma. Majority of compression fractures are tight, stable, can be managed slowly, physically and medically, with thoracolumbosacral resources. Surgical options should be strongly considered in special situations. Patients with osteoporotic causing have vertebral compression fracture, having acute pain and chronic pain. Acute pain managed physically and medically, chronic pain also medically and surgically and physically with special concentration. Our challenge. Our challenge is this patient, osteoporotic patient, IEL, and kyphotic fracture, and butcher, and changes in vision, and strength cognition, and lack of coordination, and this is butcher, who can get polypharmacy, and especially sedative drugs. بتعمل له انتير بريفرنس سنسوري ريبورت وكمان عنده اكسبيرينس فاتيك عيان زي ده عنده كل المشاكل ده وانا عايز اقلل له ديكريز ريسك اوف فريكشر از ا جريت تشالنج عشان اشوقكم اللي جاي ده عيان كان عنده اللي هو طبعا على ليفت سايد ده كان عيان عنده 80 سنه وبنفس المنظر ده بعد 10 سنين بقى رايت سايد طب ازاي المعجزه دي حصلت ازاي قبل ما نقول المعجزه دي حصلت ازاي some hints about fracture most common fracture hip fracture falls and hip fractures can be life threatening and the emergency situation اتركنا اورثوبيديك هنا مش هضافين وعارفين اللي هي جريت شانس اللي انت بتشتغل على عيان توتال هيب اريستروبلاستي with osteoporosis it's unique in two patients with osteoporosis and very difficult الايام في الفراكشر طبعا احنا بنقول البريفنشن احسن من الكيور يعني دايما الوقايه خير من العلاج عيان عنده خايفه اللي هو يقع في اي وقت ممكن يجي له هيب فراكشر
كوستي وهزر وفيها سيريس كومبليكيشن. فالهيب بتاعه من ضمن الحاجات اللي ممكن استخدمها الهيب بادز فور فراكشر ريفلكسز. ودي حاجه العلماء بتوعنا قالوا ان هي مور كونفليكتنج، ناس قالوا معاها وناس ضدها، وقالوا ان احنا ممكن نستخدمها بس للناس الات ريسك اولدرلي اندفيدوال اللي عندهم ممكن هيستوري فول وعندهم امبيرد بالانس، عشان وممكن استخدم معاها الجيت ايدز. عندنا اذر اكزيال سكيتال فراكشرز زي السكر الانسفشنسي فراكشر، بلفيك فراكشر، فراكشر اوف بيوبيك ريماي، والحاجات دي كلها ممكن اتدخل معاها وزود انفيزيف بروسيدرز. الجول في كل الاذر اكزيال سكيتال فراكشر دي اللي انا احاول اقلل البين وبريفنت الفول، ودي قلنا حاجه جريد تشالنجنج. ممكن في الاول بعمل ليميتيشن ويت بيرنج وما بقعدش كتير، وبعدين ممكن بعد كده بحركه ويل ووكرز، وبعد كده ممكن استخدم كراتشز اند كاب. وطبعا الفيزيكال ممكن عيان الاوستيوبروزيس ازاي اعمل له اسسمنت، دي حاجه مهمه جدا. لازم اخد هيستوري كويس، نقول هيستوري ثم هيستوري ثم هيستوري قبل الانفستيجيشن، لان انا ممكن عندي عيان كتير سكندري اوستيوبروزيس عايز اعرف الكوز فين. فانا باخد اطراف هيستوري فيزيكال اكزامينشن، بعمل راديولوجي، بعمل لاب انفستيجيشن. ودلوقتي انا عندي فات وعندي الدكسا وعندي حاجه جديده وحلوه اسمها ترابيكولار بون سكور. طيب مين العيان اللي ادرس؟ كلنا عرفنا على حسب الناشونال اوستيوبروتيك اوستيوبروزيس فاونديشن مين العيان اللي في ريسك ده، وكلكم عارفين. خلينا بس هنعمل هاي اب عشان نجيب حاجه كويسه. المانجمنت اوف اوستيوبروزيس طبعا زي ما كلنا عارفين، بيشنت اوكيشن، ميديكال تريتمنت، نون فارماكولوجيكال انترفينشنز دي بتاعتنا زي الثيرابيفيك او انترفينشن، وقصدي بيها الفيزياتريست، والجيت والاكسرسايز والهول بودي فايبريشن ويز بريسنج. كل الادويه اللي حضراتكم شايفينها سواء كونفنشال اللي انا بسميها كونفنشال انتي اوستيوبروتيك دراجز، الحاجات اللي هي البيسفوسفونات القديمه والجديده، الحاجات البيولوجيكال انتي ريزوربتيف، الحاجات الانابوليك زي الفورتيو دلوقتي تيموروس في 2017، حاجات حصل لها ستوب زي البروتيولوس اللي هو سترونشيوم رينيت، حاجات خدت ليميتد يوز دلوقتي زي الكالسيوم. عملوا استادي كتيرة جدا لكن للأسف ما عندناش هيد تو هيد استادي كومباريتيف استادي، عشان كده ما اقدرش اقول ان في سوبيريور درج على درج تاني. وعشان كده انا زعلانه وكلنا زعلانين، طب هنعمل ايه؟ لازم الاذر ارم بتاعنا من التخصص بتاعنا اللي هو الريهاب او الفيزياتريك انترفينشن يتدخل. وبقول الريهابيتيشن استراتيجي دي يونيك ان بيشنت اوستيوبروزيس، مش اي عيان تاني، شود بي كونسيدرد باي ذا سيرجن حضراتكم ثم احنا فيزياتريست. الجول اوف ريهابيتيشن عندي ده تشينجبل، طبعا انا بفصل ماب او بلان لكل عيان، واحد بيختلف عن الاخر. تيم ابروتش اند ديبندنج اون ستيج اوف ديزيز. وعملوا استوديو كتير جدا ووجدوا ان البون سترينث فعلا بيقوى في استخدام الميديكال تريتمنت، لكن للاسف انا عندي مصر ستريتمنت ما حصلهاش اي تغيير او بالانس، والعيان ده فريكونت فول وبيجي له مور فراكشر ومور موربيديتي. زي ما الـ WHO قسمت الـ Osteoporosis Normal أو Osteogenic Osteoporosis According to Bone Mineral Density، الرحاب برضو قسمها وقال إن إحنا لازم نبدأ وين the patient is normal، ما استناش إن هو يدخل في مرحلة الـ Osteoporosis أو الـ Osteoporosis. يعني زي ما إحنا شايفين حاجة بسيطة جدا، أنا بستخدمه طبعا الإكسرسايز الحلوة بتاعتنا، وباجي في مرحلة الـ Osteogenic ببدأ إن أنا أعمله ليميتنج لود ليفتنج وأقول له فين كده إكسرسايز، وممكن أتدخل بالأنتي ريزوربتيف ايجنت إف ريكوايرد. في الـ Osteoporosis طبعا زي ما إحنا شايفين حاجات كتير جدا هنعمل ستريس عليها في السلايدز الجاية، لكن دلوقتي ممكن من الحاجات دي زي البريسنج. يعني في الاول قالوا ان احنا واحد عنده اكيوت كومبريشن فراكشر، انا عايز اعمل له ليميتيشن اوف مومنت، طيب انا هعمل له ايه؟ هلبسه سوراكو لامبو ساكرال اورثوزيس. وجدوا السوراكو لامبو ساكرال اورثوزيس ده ممكن حاجات زي الكاش ممكن يلبسها، لكن الجولت ده لما الاقي عندي عيان سافرج اوستيوبروز انا ما بعرفش اديه الكاش اللي هو الجولت، علشان ممكن بعمل مور ستريس على الفيرتبرا. طيب والحل؟ هسكت؟ لا طب مش هسكت. برضه ان احنا لازم نتدخل بحاجه اسمها ثيرابي انترفينشن، اللي انا ادرب العيان ده مخصصه ان هو عنده اصلا ما بيلبسش البريس ده كل الوقت، وعنده نون كومبليانس ده، وغير كده كمان السبينال ماسلز بتاعته ويك جدا، فبيتعرض برضه للفول اللي احنا بنعرف نركز عليها، فول بريفنشن فول بريفنشن، فلازم اعمله فول بريفنشن بروجرام.
الحقيقه ان العلماء قالوا ان احنا احسن حاجه نقدر نحسن العين اللي هي الصوره اللي انا قلت عليها 80 وبقى بعد 10 سنين حد تاني قالوا ان احنا لازم نستخدم دايناميك اكسرسايز بروجرام ومعاه حلويتد كيف اورثوز. وايه الويتد كيف اورثوز دي؟ عباره عن اورثوز بتحط الكودري الانجل بتاعتها بتوصل عند الانفيريور سكابولا وبعد ما بحط فيها ويت ممكن يكون 1 كيلو جرام وممكن استخدمها 3 او 4 مرات في اليوم كل واحد فيها 30 مينتس ومعاها سباينال اكستنشن اكسرسايز. وجدوا الحاجات دي كلها مهمه وجميله وسموها سبيد بروجرام اللي هي السباينال بروجريسيف اكستنشن اكسرسايز دايناميك بروجرام. لكن طيب انا عيان خلاص عملت له الحاجات الجميله دي ووتشت والاول ظبطته في المركز او في السنتر وبعدين بعد كده بقى اعملها في الهوم. طب انا هعمل له اسسمنت ازاي؟ طبعا انا اعمل له اسسمنت اللي انا ديكريز ذا بايب بين ودي حاجه هيقولها لي وامبروف ذا لامبر ستريس طبعا انا حاجه بشوفها وهو بيقولها لي كمان وبيقدر يعمل حاجه اسمها فورز افيكس سكيل وكمان الاوفر فيزيكال اكتيفيتي بتاعته بتتحسن بيقدر يخرج بيقدر يمشي بيقدر يمارس حياته. كمان في حاجه اسمها كمبيوترايزد ديناميك بوستشر في سكور فور جيت اند سيلف ريبورتد فير اوف فول دي حاجه موجوده كمبيوترايزد ويقدر يعملها ويتشيك عليها كل وقت. طيب الاكسرسايز دي هل الاكسرسايز دي مهمه؟ يعني ممكن اعملها في الاوستيوبروز از بريفنشن وبعدين كده خلاص؟ لا. الاكسرسايز ممكن مهمه جدا في البريفنشن وكمان في التريتمنت، حتى اذا لو حصل له كومبليكيشن حصل له فراكشر وصلحتها له لازم عشان ارجعه احسن ما قبل ما كان الفراكشر بعمل له اكسرسايز. طيب الاكسرسايز عندنا في الاوستيوبروز ليها شويه ليميتيشن، ما اقدرش اعمل سباينال فليكشن اكسرسايز وبعتمد على ان انا بعمل اكستنشن اكسرسايز. طيب الاكسرسايز برضه عشان نعرف اهميتها في عالم اسمه وورث وقال ان هو الفورم اوف سلو ده قال ان انا بعمل بون جرو او ريمودلز ان ريسبونس تو فورس اوف ذا مونت بليست اون ات. يعني لما يعمل فورس على البون بيقدر يعمل اوستيوجينيتيك افكت وده اللي بيقول لنا لازم ان احنا نحري العيان يمشي ويتحرك وبنقول له لازم تعمل ويت بيرنج اسرع منك. طيب هل ده كلام بس مجرد كتب تكست بوك؟ لا. عملوا استادي 10 سنين، قعدوا 10 سنين واكتشفوا فيها ان لما عملوا باك سترينسنج اكسرسايز بيرفورمنج في البرون بوزيشن مش في السباين بوزيشن، وجدوا ان هي احسن كتير مما بعمل اكسرسايز في الفيرتيكال بوزيشن عشان بتبقى نون لودنج. طيب عندنا شويه فاتس جميله كده قالوا الاكسرسايز دي ويت بيرنج اكسرسايز دي مهمه جدا بتعمل ستيميليت الاستروجينيك اكتيفيتي انكريز البون مونر دنستي وانكريز الماسل استرنس. طيب كل عيان اوستيوبروزس هعمله شويه دول واقعد؟ لا. عندنا اوستيوبروزس بيشنت عندهم ستينوزس سباينال كانال ستينوز وعندهم سبونتيلايسيس. طيب هعمل ايه؟ انا بعمل له اكستنشن اكسرسايز هيعمل نيرف اريتيشن وبين. اما عنده سبونتيلايسيس هيعمل سيفير بين. طيب هسكت؟ لا مش هسكت. بقدر اعمل له كور ستريسنج وبلفيك ستابلايزيشن اكسرسايز. انا عندي موفل بلفس وعندي لور لمب موفل لازم اتحرك معاهم وازود الفلكسبيليتي اوف ذا لور لمب. الاكسرسايز لازم يعمل ويت بيرنج اكسرسايز از بوسبل از يو كان. نون سترينج اكسرسايز دي ابسط حاجه اللي هو الدايناميك ووكينج اللي انا بقول له امشي 45 دقيقه 3 مرات في الاسبوع او نص ساعه يوميا. واللي ما يقدرش يعمل انتي جرافيتي اكسرسايز بستخدم الاكويتيك اكسرسايز اللي هو باستخدام ميه. دي سم اوستيوبروتيك اكسرسايز از بوتشرز اكسرسايز بوتشر تريننج بروجرام اللي احنا قلنا عليها سبيد بالانس اكسرسايز تاي تشي دي حاجه صينيه flexibility exercise for the lower limb and coordination exercise osteoporotic exercise is very important زي ما احنا قلنا walking dynamic walking ودانسينج occupational therapy لازم اظبط العيان حياته الانفايرمنت اللي حواليه في بيته في شغله دي حاجه مهمه جدا وبرده من اول rehabilitation plan. عندنا برده حاجه مهمه اسمها whole body vibration جهاز الهزاز او كريزي دي انتي اوستيوبروتيك انترفينشنز بيعمل ميكانيكال ستيميليشن بس للاسف الشديد نوت بين ابروفد باي اف دي اي وعايزين عليه فرزر ريسيرش. مش هننسى اساتذتنا العظام لهم طبعا رول معانا في الفالتيبرو بلاستي والكيفو بلاستي اللي هم بيستخدموا الاكريليك سيمنت وبيحطوها في البشره دي كلها ست فالتيبرال بودي وصراحه مع كليفر اوستوبيديك بيستخدم حالات السباينر فالتيبرال فراكشر بتجيب ريزلت كويس. والسيرجيكال طبعا حضراتكم اكثر مني علما بيها فيرتبرال فيكسيشن ودي في الديفورمتي بنصلح. هوم مسج اوستيوبروزس از بريفنتيف اند اتس تشالنج كان بي ميت اونلي ثرو كومبايند ايفورت اور انفيرموديشن نوكلابل فيزيشن اند كوردينيتد كير سيستم. ثانك يو فيري ماتش.